من یات مردی سرا منی آرام زی شعبہ اکشن اوشتاتیں۔ من گوشت شما پچے رو اوشتاتیں؟ گوشی خان نوں راہ بستہ نبی ماشیناں ردی۔ من چو چارت من دی شلاک دیم تیر تفنگ قطار من بیوڑے مین گتو۔ یا من کتی ذاتی کشی من شعبہ کشی من گت تفنگ منو۔ من زوت تفنگ قطار من بعد من گوشت گوشم من اگر من تی ماشین رد کو چین کردے؟ تا ماشین رد کنے؟ من گو خدا سر شاہدے کہ من رد مکنم۔ گوشی فکر مکن تا بتون ماشین رد کنے۔ من گو اگر من ماشین رد کو۔ گوشی تا یہ تیر دوشیکا تا ماشین رد کنے۔ ما کہ شوا گتی دین نتون رد کنے۔ تا تون رد کنے۔ من گو منی دیم توڑ رد کنو۔ مرد حسابی۔ من چیزی تو نا من گوشم۔ تو واجہ من ماشین و واجہ ماشین من زور تو گازا من گے من دک رست سیماردار یا ہو من دم ماشین کونتا بی کاشن من گلانگ دن و شیشہ کہ من تفنگ در پدن۔ یک دست فرمان یا دست رگبار۔ بیا بری من دا کونتا بی پدا من بس بر رگبارا۔ تی ماشین چی؟ جنینا چارک دن گوشی واقعاً به نظر من شی برهان زئی چو رگبار جنگه۔ 85، 85۔ ہمشی تو چتی ہے رازے؟ ہاں، 85 آبی آسمانی۔ این لاستیکاں ہنچین لیسکارگ دا دند دولا کی کو۔ یا دست کلاش، یا دست من فرمان پید، یا دست دنده من جد۔ ماشین زمانی که چست بو، در چند درصد؟ بگی خود زمانی که کلاش من رگبار جد، دیگه یه دست مال دست فرمان، مال دنده۔ هم دنده جن فرمان۔ رانندگی من شوخی نه۔ جنینا پہ حیران تے کہ شیکن کہ راننده شی چو رانندگی دند دولاک کوتن۔ ملک پشه۔ ملک پر نسر کوتن۔ یا کلام خدا شی جنگ مبی۔ دوتران خدا خدا تے کہ شی جنگ مبی، تے کہ شی جنگ مبی تے۔ خدا سرشاد حق شی بگیره، شی جوانی نکاح نباید شی بمیری۔ شی نباید بمیری۔ زمانی که من رگبارا جه من گوت درجه دار چا حیران من تو گوته که شی که که شی چو رگبار جه گوتی۔ یه سرحدی هم گوشته، گوشتی خانو خدا سرشاد من زانیم که شی برهان زئی را۔ من دیسته۔ شی غیر از برهان زئی هم دیگه هیچ کسی نتونسته مرزا بگوتی۔ یه ماشین که چو گوت، چو کونتا بیده گوت آدم مرزا فکر کنی شی برهان زئی، ارے سر شرطی سر ماشما اشکی گوازینی نادیم۔ من جست کنی می جوان، اگه برهان زئی نه، گرد مالا من بخشیم۔ ولی به نظر من برهان زئی، رگبار جنگی من زان برهان زئی۔ گرد می مشخص است، می سر شیگار مشخص است برهان زئی۔ قد قواره مشخص است۔ دیگه سمو وجه من گازا که من مالا گوازی من بگر پیشی من داد۔ من دی شپین یا شپین یا تے تیغا من گو من گو بچ۔ رگبار دین پاسگاہ نوشته، تیرپد نوشته برهان زئی، من زخم پدا تکرار کن۔ گوشی ہمودے کہ من پاسگاہ دیما کڑکان دیستگ نوشتگ برهان زئی، واقعاً چند میلیونه دیگه؟ من 3 میلیون گرفتم۔ فقط سر مرد زد۔ فقط مردم وارد۔ کارکرد وارجی۔